کیچ ءَ ڈینگی تپ ءِ سبب ءَ 500 ءَ گیش مردم متاثر ایں، کساس سئے مردم بیران بوتگ۔ اے درگت ءَ کیچ انتظامی نیمگ ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ تا ضلعی انتظامیہ ءِ چیردستی ءَ ڈینگی وائرس ءِ سرپدی دیگ ءِ بابت ءَ یک سیمینارے برجم دارگ بوت۔ سیمینار ءِ تہا مزنیں کچے ءَ مہلوک ءُ ڈاکٹر ساڑی اتاں۔ مراگش ءَ پد ایڈیشنل ڈپٹی کمشنر کیچ سراج کریم بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ایریا ہم سک باز مزنیں، تو اے ایریا کور کنگ ءِ ما باز کوشش کنگا اور الحمدللہ سک باز ایریا ما کور کتا۔ I R S, larva سائیڈنگ، دومی سیمی ایکٹیویٹیز میں بوگا۔ اولا میں اکوپمنٹ کم بوتگا اور ریسنٹلی ما اکوپمنٹ لوٹائیں تا انشاءاللہ اے زوت کور بیتے۔ ڈینگی وائرس مزنیں کچے ءَ تربت ءِ تہا شنگ انت۔ کساس 650 چہ گیش مردم اثرمند بوتگاں۔ شہر ءِ تہا سیمینار ءَ ہوار ہمک دمگ ءُ بازار ءَ سرپدی دیوان برجم دارگ المی انت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔